سبی کا کمسن نوجوان آرٹسٹ بسمل بلوچ مستونگ کے مصیبت زدہ لوگوں کی مدد کے لیے میدان میں آ گیا۔ بسمل مری بلوچ نے وش نیوز پر مستونگ کے مصیبت زدہ لوگوں کی خبر دیکھ کر اپنے ہاتھوں سے بنائے گئے پینٹنگز کو فروخت کر کے سیلاب متاثرین کی مدد کے لیے مستونگ پہنچ گئے۔ ڈیم آبات آف برتن غریب باز نہ افسوس بیت ما کل مدد نہ کناں، مدد مردم، ہمیں مردم مدد نہ کناں، سودا لواب۔ ہمیں خاطر ما سودا کتا پینٹی را، ما وتا تائیں تو پینٹی سودا کتا، نہ تا دات۔ کل پیسو دات منا جمع تو، تے دپتو بازار تا رات دپتو، بعد دپتو، کل ادا تمی جگہ دوں، ادا مچونا دے، دچ دے، تمی جگہ دے، ہمیں وتا تمی مردم وتنا کلا وتنا مدد کرنا، غریب باز نا، ما کمرو دات، پورا نہ بیتا نا، ہمیں وقت تمی دے نا، ضروری ہے نا۔ ہمیں جذبہ میں بچہ ہم دے ہستے اور ایشی شوق بیتا کہ من سیلاب زدگان مدد کنا، ایشی کہ ہستے پینٹنگز وسی سودا کتا، ہمیں فنڈ ملتا، ہمیں فنڈ راشن گپتے اور غریب واسطہ آختا مستونگا اور مختلف علاقہ برو دومی انداز تقسیم کن، انشاءاللہ ما ہر وقت بھی سب ما مدد۔ مصیبت کی اس گھڑی میں اپنے لوگوں کی مدد کرنا ہم سب کا فرض بھی ہے اور عین عبادت بھی ہے۔ حالیہ سیلاب و بارشوں سے مستونگ کی درجنوں دیہات صفحہ ہستی سے مٹ گئے ہیں۔ لوگ بے یار و مددگار کھلے آسمان تلے زندگی گزار رہے ہیں۔ لوگوں کی مدد کے لیے صوبائی حکومت اور پی ڈی ایم اے کی جانب سے کہیں بھی کسی قسم کی سرگرمیاں نظر نہیں آ رہی ہے۔ فیض درانی، وش نیوز، مستونگ۔